آئون گذارش ڪندس ڪي بي سوڀاڻي صاحب کي ته هو اچن پنهنجي عظيم والد صاحب جو ايوارڊ وصول ڪن. بهترين اداڪار. مخدوم گلزار يارن جو يار چارج دلبر ماڻهو. شهيد تاج محمد جوکيو جو ايوارڊ سندن فرزند حاڪم علي جوکيو جن حاصل ڪيو. بهترين انسان دکي انسانن جي خدمت ڪندڙ جانب دلواڻي عمرڪوٽ سان تعلق کين گذارش آهي ته ڊاڪٽر صاحب کان پنهنجو انعام حاصل. سائين منهنجو استاد بهترين. رئيس شير خان چانڊيو لطيف جو پارکو منهنجو لانگوٽي يار محبوب ماڻهو سيد الطاف شاهه شيرازي کين گذارش آهي ته ايوارڊ وٺن ڊاڪٽر صاحب جن. شاعر اسان جو محبوب دوست سائين غفور شاهه تڪڙي انهن کي گذارش آهي ته اسٽيج تي اچن. سيد سجاد علي شاهه به ساڻن اچن. سيد غفور شاهه ان کان پوء سائين سجاد علي شاهه.